ننه، نه ایش گؤرورسوز؟ همن. لایوی پایلاشین، لایوی پایلاشین. سلام الناز باجی. ساناز باجی، حمیده باجی. سلام عزیز جیگرپز، نؤکرم. باجیلار، درخواست وئرین، گتیرین بیر-بیر. شهروز. سلام سیبیل جان. کی بود؟ الو. بهناز، سلام بهناز باجی. عزیز، عزیز، قوی گئتسین، اینترنتین ضعیفدیر. حاجی شهرام ها واخت یئتیشر ان‌شاءالله ایتالیایا. ان‌شاءالله صاباح. یا، صاباح خدمتینده وارام، قارداش. ابراهیم تاتلیس. آی قهرمان، نؤکرم. ننه، لایوی قویموشام. قوی 5 دقیقه لایوی قویوم. رضا زاد یوخدور. رضا ایشه گئدیر. یئتیش، یئتیش، قارداش. آللاها چوخ شوکور. الو. سلام. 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 سلام، نه وار، نه یوخ؟ نئجه‌سن؟ مرسی، ساغ اول. سن نه وار، نه یوخ؟ به، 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 به. آنا، دوربینو سیل، نه اولور؟ اینترنتی ضعیفدیر. بهناز. دوربینو. قوی سیلیم. جوراندی. بهناز، ها، بیر قولای دوزلدی. نه خبر، هارداسان؟ ساغلیق، سلامتچیلیک تیلم. جانیوا دعا ائله‌یم. سن نه وار، نه یوخ؟ بهناز، اره گئتمه‌دین؟ یوخ، جعفر، بیر ایکی نفرین تویونا گئتدیم. اوندان منه دئدیلر، شماره کارت وئر، پولو ووراق. بیر آیدان سونرا زنگ ووردوم، دئدیم، منیم پولوم. دئدی، آی باجی، بوشاندی اونلار. من ده بی‌خیال اولدوم. گؤردوم طرفین تویونا واری چیخمامیش، بوشانیر. یا، آللاهدان گیزلین ده، نه سندن نه گیزلین. صاباح اولسایدیم، سنی من اؤزوم آلاردیم. والله جعفر، آلماز ایدین. هه، نییه آلمیرام؟ بو گؤزللیکده قاش گؤزون، قاش گؤزون، دوداقلارین. سنین بیر دنه مثلین وار، همیشه دئیرسن، یئتیمه من، من دئین چوخ اولار. چؤرک وئرن آز اولار. یا، من سنی آللام. کیشی کیمین. صاباح اولسایدیم آلاردیم. صاباح اولسایدیم آلاردیم. جانیمسان. سنین یاددا بیر سوبای اوغلان یوخدور؟ بیلمیرم کی، نه شرایطده. شرایطی او دئدی ها، بلکه بیری گلدی، سؤیدو سنی. اولان، یامان دانیشمایین، اؤتوره‌جم ائشییه، ابوالفضل. پیس ایشدیر، بورادا بئش نفر بوشا باخیر. جعفر، قوی دئسینلر، قوی دئسینلر، هه، سن اؤزون اونلارا کامنتلره ده باخما. اؤتوردوم ائشییه، اؤتور. یوخ، ها، دئیک، پیس دئییر، دئیک، گؤتو یئییم. گل، منیم گؤتوم. اونو دئییر. قوی یئسین ده، دای اؤزو ایسته‌ییر یئیه ده، سن دئمیرسن گل یئ، اؤزو ده ایسته‌ییر، قوی یئسین ده. نوش جان، قارداش. اؤتوردوم ائشییه، اؤتوردوم ائشییه. نه خبر، ها، ساناز، تهرانداسان؟ من بهنازام، جعفر، باشیوا دؤنوم. هه، تهراندایام. بهناز، بهناز، ایندی اؤزون دئ ده شرایطی او. بورا ائله بیل، مثلا، ائولنسین کانالیدیر. ایسته‌سن بیر نمنه ائولنه‌سن، نه جور بیر آدام آختاراسان؟ جعفر، من همیشه دئمیشم، پول یا پولدور، نم ائودیر، ماشیندیر، نم نه‌دیر. بونلار منیم ملاک دئییل، خوب. ولی بیر نفر اولسون کی، معتاد اولماسین، خانواده‌سی دوز اولسون، خانواده‌ده بؤیوسون. اونو بونو تکین، به قولی دئیرلر، گؤزو اونون بونون دالیجان اولماسین. بیر ده جعفر، بیلیرسن، اینسانین هر نه قدر یاشی گئدیر یوخاری‌یا، سن اؤزون بیلرسن ده، مشکل‌پسند اولار. دوزدور؟ بهناز، ائله دئییرسن کی، شئی اولسون، مثلا، یا ائله مثلا، بیر جور دئییرسن کی، ائله مثلا، من بی‌خانواده‌یم. یوخ، جعفر، اتفاقا سن خانواده‌لی‌سن. نییه؟ هه. خانواده‌نین ایچینده بؤیویوبسن. کیشیلرین اؤز الینده دئییل کی، کیشیلر، الله بو حیسی وئریب کیشیلره، مثلا، نه جور اولسا باخاجاقلار. بیلدین؟ جعفر، جعفر، باخسین، خیانت اولماسین آرادا. هه، خیانت، ها، بیر نفر یازیب بهناز، گل منه. گئدرسن اونا، آی قارداش، اگر واقعا عاشیقسان، گل اوسته. گل. هایلا گلن، جعفر، هایلا گلن، هویلا گئدر. اینستادا تانیش اولان واتساپدا آیریلار. یانامایاجاقسان، بهناز. اولان زادی بیلیرسن، ها. باش اوسته ده یاناسان. جعفر، اینستادا اؤزون بیلیرسن ده، الان 7 ایل کئچیب ده منله سن بیر-بیریمیزی تانیییریق، هه؟ هه. هه. خوب، اینستادا تک بیر نفر گلسین دئسین، «من بهنازلا دوستام.» مدرکله گلسین دئسین، «من بهنازلا دوستلوق ائله‌میشم.» من اینستادا هئچ واخت بیرینه اعتماد ائله‌مه‌میشم. هئچ واخت. یانامیرسان. بهناز، ایندی مثلا منله، نه دئییرلر، بو، سن نئچه سنین وار؟ اول دئیرسن، یا دئمزسن، خانیملار دئمز. نییه؟ منیم بیر دونیا بیلیر. من متولد 73م، تزه ده کئچمیشم 31 یاشیما. جان، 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 جان. من 65م دا، 38 سنیم وار. نئچه یاشین وار؟ نمنه؟ نئچه یاشین وار؟ میلاد، آی میلاد، ان‌شاءالله گله‌جه‌یم. من اؤزوم ورزشگاها. میلاد، بئله دئییرسن کی، میللته دئیه‌جک، ائله بیل شورش دوشوب. آی احمد، آی، هامی گله‌جکلر، تراکتورون اویونون بیلیرلر. بئله یازیبسان کی، ائله بیل تبریزده شورش وار. آنام، عوض ائله. یانامایاجاقسان میلاد. یانامایاجاقسان میلاد. هه، نمنه؟ جعفر، سیزین ده یارانیزی قطع ائله‌ییبلر. منیم کی، نییه قطع ائله‌ییرلر؟ سن اینانمیرسان. هه؟ چون تزه بیر قانون گلیب کی، هر خانواده‌دن بیر نفری قطع ائله‌ییرلر یارانه‌سین. حالا دئییرلر، گلن بو واختا کلاً یارانه گؤتوروله‌جک. من راضی‌یام جیبیمدن آیدا 1 میلیون تؤکم مامامین حسابینا، ولی اونون یارانه‌سی کسیلمه‌سین. یارانه‌سی بیز یازیق اولدوق. الو. سلام. آیا، عیبدیر. آللاهین اوغلو. آدم ظلم. دده‌نین پایی. ساخلایین لایوی، باخ، قوی. لایوی بهناز، باغلاییرام، آرادان آچام. بونو آچ ائله. اوسته گیریر بهناز. آی اوغلان، گئت آشاغییا، لایویمیزی قویاق. الو. الو. جعفر. جعفر، بو هاران آغرییر، هاران آغرییر؟ قوی لایوی آرادان آچیم، بهناز. نه‌یی آرادان آچ؟ بو گیر ائله‌ییم، جعفر. بونو